et la mise d'apprentissage en français. Objectif. L'hadaf nadars. Différencier le passé, le présent et le futur. Anna, ntouma انكم تتعلموا تميزوا ما بين لو باسي الجمله اللي في الماضي والجمله اللي في الحاضر والجمله اللي في المستقبل لو باسي لو بريزون اي لو فيتور سو كو جو سي كومبليت لي فراز لاني ديرنيير جيتي اون كلاس دو 3ييم اني السنه الماضيه لاني ديرنيير جيتي اون كلاس دو 3ييم اني في المستوى الثالث مانتينون الان جو سوي اون كلاس دو 4ييم اني الآن أنا في المستوى الرابع. L'année prochaine, السنة المقبلة, je serai en classe de 5e année. إذا لاحظتوا شي أشياء هنا باش هما اللي غيساعدونا باش نبقاو نميزو ما بين لو باسي ولو بريزون ولو فيتور. أول حاجة هو هذا يعني ما يسمى بانديكاتور دو تون. هما بعض الكلمات اللي كيكونوا في أول جملة ولا في وسط الجملة وكيساعدوني ولا حتى في آخر الجملة ولكن كيساعدوني باش نميز ديك الجملة واش في البريزون ولا في الباسي ولا في الفيتور. هنا عندي لاني ديرنيير. لاني ديرنيير. السنة الماضية إذا هذه كافية باش تميز لي الجملة بأنها في لو باسي هنا عندي مانتونون مانتونون الجملة الثانية عندي لو بريزون حاضر باش كنشوف هذه كنعرف بأنها كنتكلم على الحاضر لاني بروشين لاني بروشين بأنها كنتكلم على لو فيتور شيء آخر اللي كيميز الجمل هو مثلا التصريف ديال لو فيرب هنا عندي جيتي سي ان تون دو باسي هذا لامبارفي هنا عندي لاني ديرنيير إذا لو فيرب اتر صرفته في لامبارفي في ان تون دو باسي هنا نفس لو فيرب اللي هو اتر صرفته في البريزون لان عندي مانتونو عندي واحد لانديكاتور دو طون واحد يعني الكلمه اللي كتساعدني التعرف على الزمن اذا جو سوي في البريزون لاني بروشين هنا لاحظوا بان هنا كان شو لا فورم باش نكتب لو فيرب اتر هنا مكتوب بهذه الطريقه هنا مكتوب هكا وهنا مكتوب بهذه الطريقه هذه لان كيعبر لي على لو فيتور لاني بروشين جو سوري اون كلاس دو 5 اني نكون في المستوى الخامس Je réfléchis et je manipule. Hier, maman a préparé des gâteaux au miel. Et dans ce cas, la jumelle a dit que l'art vient d'un le verbe préparer, ça veut le passé composé. Quand on dit un indicateur, il y a hier, hier, l'acheteur de jumelle a dit que ça veut dire qu'on exclame le passé. Quelle est quelle image autre là, disait donc qui m'a chauffé bête. Cette jumelle a dit aujourd'hui, papa achète de la menthe fraîche. Dans ce cas. تشرح لي هذه الجمله الاولى ايار مامون ا بريباري دي غاتو او ميل لان الام ديالي اعدت البارحه حلويات بالعسل اوجوردي الان او اليوم بابا اشيت دو لامونت فريش اي دي تي اي دي تي فير اذا الاب ديالي شرا لامونت فريش يعني انا باري اي دي تي فير او شاي اذا هذه عندي لو بريزون demain ma tante prendra le thé avec nous. On a dit demain, radan, radan. Et dans radan, il y a ce livre, il y a un livre, le futur, ou l'art, le verbe, qui m'a dit, il y a un livre, il y a un livre, il y a un le futur, la terminaison, il y a un verbe, l'art, il y a un Et dans le livre, le fikra, il y a un livre, les indicateurs du temps, hier, on a fait un livre, parce qu'aujourd'hui, un livre, il y a le présent. Demain, le futur. Bien, y a-t-il de phrases dans ce texte? Hier, maman a préparé des gâteaux au miel. Donc, hier, miel. Ou la phrase, c'est une suite de mots qui commence, qui a un sens et qui commence par une majuscule et se termine par un point. يعني الجملة كتبتدي بحرف كبير وتنتهي بنقطة وكيكون عندها معنى دونك هذه الجملة الأولى aujourd'hui papa achète de la menthe fraîche et du thé vert الجملة الثانية demain ma tante prendra le thé avec nous دونك الجواب il y a trois phrases dans chaque phrase souligne le mot qui exprime une action هنا مطلوبني باش نسطر في كل جملة على الكلمة اللي كتبين لي واحد الحركية في الجملة دونك هنا maman a préparé à préparer. Donc, le verbe, donc, construire, préparer. Nena a acheté, ishtera, a acheté. Ma tante prendra. Nena, c'est-à-dire, elle a préparé, prendra, achète. Dans chaque phrase, on tourne le mot
كي عنديك كون سو باس لاكسيون. مطلوبني باش ندور على الكلمه اللي كتبين لي فوقاش كانت يعني لاكسيون او الفعل. دونك انا عندي اير، هنا كانت لاكسيون اير البارحه، هنا اوجوردي اليوم، هنا دوما غدا غدا. كلاس لي مودون لو طابلو، عندي بعض الكلمات هنا ce sont des indicateurs de temps et les kalimat les qui ça d'une bache kemiz ma bien le présent le passé ou le futur donc on a خصني يعني ارتبوا من هي في الجدول على حسب الزمن يعني اللي في الباسي في البريزون اللي في الفيتور كلمه سوما hier maintenant avant demain aujourd'hui en ce moment plus tard la semaine dernière l'année prochaine بالنسبه للكلمات من هذو اللي كيعبروا لي على الباسي ان hier هي البارحه avant قبل La semaine dernière, il y a l'osbu al-madi. N'est-ce pas le présent. Maintenant, le 1, en ce moment, aujourd'hui, l'yom. N'est-ce pas le futur. Demain, radem, plus tard, bête. Ou lahiqan, l'année prochaine, sana, le mokbila. Complète la règle avec c'est le présent, c'est le futur. C'est le passé. Comme le cas est là, l'année dernière, Sana Maria, j'étais en classe de troisième année. Maria, c'est le passé. C'est le passé. Maintenant, je suis en classe de quatrième année. C'est le présent. L'année prochaine, je serai en classe de cinquième année. Sana Mokbila, ça va compter. C'est le futur. Je vérifie mes acquis. Souligne les phrases qui sont au passé. La semaine dernière, ma tante nous a invités au mariage de ma cousine. L'indicateur de temps, la semaine dernière, au jour, le mardi. إذن يعني الباسي إذن نسطر عليها إذن طلب مني نسطر عليه في الباسي. دوزيام جملة الثانية إيار بابا أشتي أن جولي كارتون بور مامون، يعني كذلك جملة في الباسي لأن عندي واحد الإنديكاتور دو تون اللي هو إيار. دومان إل لو بورتورا أ سيت أوكازيون، يعني بالنسبة لي عندي فيها دومان فيها لو فيتور ما نسطرش عليها لأن مطلوب مني باش نسطر عليها لو باسي. إذن هاد الجملة هادي ما نسطروش عليها لأن فيها لو فيتور دومان. كت يعني واحد الانديكاتور دو طون اللي كيدير لي لو فيتور، واحد الكلمه كتعبر لي على المستقبل. إل لو بورتورا كذلك لو فيرب فهو مصرف في لو فيتور. إكري إن فراس، هنا مطلوب مني أن نكتب جمله، هذه كمراجعه أو كتقويم بالنسبه للدرس ديال لا فراس كذلك اللي شفنا ديال الجرامير، باش كيقول بأن الجمله فهي واحد سويت دو مو هي أن سونس إي كومون إي كي كومونس باغ إي ماجيسكيل إي سو تيرمين باغ أن بوان، يعني الجمله فتبتدي بحرف كبير وتنتهي بنقطه. إذا اختارينا هذه الجمله وأنتم ممكن تختاروا جمل. جمل أخرى. Maintenant, الآن, je suis dans la classe. أنا في القسم. إذا نتمنى تكونوا استفدتم من هذه الحصة. وإلى لقاء آخر إن شاء الله.